کلمے سے محبت رکھو، یو نہیں سمن کا کہ میں صرف ٹے بیرا اشهد اللہ الہ الا اللہ واشهد ان محمد عبده ورسوله، سبحان اللہ کلمہ شہادت پڑھی کو سمدا کرے۔ سرکار فرمایا تے قیامت دے ریاڑے میں ایکڑو مانو چندو جے دا ٹے دفتر ہوندا، ایکڑو دفتر مشرق کاٹی مغرب تے ڈگو ہوندا، سبحان اللہ یہ سجا گناہن سا بھریل ہوندا، ان میں ہکڑی بھی نیکی نہ ہوندی، سب گناہن سا بھریل ہوندا، پر انہیں زندگی میں ہکڑو بھیرو ایو کلمو پڑھو اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمد عبدہ ورسولہ، ایو کلمو کھڑی انہیں جے نیکن وارے پڑھ میں رکھندا، وہ ٹرئی دفتر گناہن وارا بے پڑھ میں رکھندا تے نیکی جو پڑھ بھیرو تھی وی، سبحان اللہ سمن کا اگے میں ٹے بیرا یو کلمہ پڑھی کو سمدا کہ اٹھو تے پہری تان دے زبان تے یو کلمہ کو بنی دنیا دا کم کار کیو، پر شروعات پنجے صبح جی ان پاک کلمے سے، سبحان اللہ